اودا ہم اسٹوڈنٹ لائف ءَ، اسٹوڈنٹ ءِ ٹائم ہمیش ایں، کیریئر ءِ بلڈ کنگ ءِ ٹائم، بنیاد، بیسک ہمے لائف ءَ چہ اسٹارٹ بیت ایں کہ کجام فیلڈ ءَ روت واسطہ کیریئر جوڑ کنگ۔ اسٹوڈنٹ یک اسپورٹس مین جوڑ بوت کت کن، آئی ءِ بنیادی ایج ہمیش ایں۔ جی، یک دومی اسکلز کمپیوٹر و دومی نیمگا روت ایں، آہاں سیکھی، آئی ءِ ہم ایج ہمیش ایں۔ تو اے ایج توکا باز ما ہمے وڑیں مردم دیستہ کہ گورنمنٹ جاب گتا، یک شریں پوسٹے سرا اتکگاں، بلے پارٹ ٹائم ما چارتا کہ آئی ءَ ہما اسٹوڈنٹ دوران یک اسکل سکتا، آ نیمگا ہم شتا وتی نیمگا کارے کتا۔ باز جوان۔ تو زاہد صاحب، اے چیز باز ضروری کہ اسٹوڈنٹ اے نیمگا ہم وتی حیالا گور بکناں گوں۔ جی واجہ۔ جی شرپداراں، چونکہ واجہ کلیم اللہ در نصابی سرگرمی یک گامگیج استاں، آہانی سر زور دیگ کہ لازم ایں، آ ہم ٹیلنٹ ءَ در کنگ یا وتی شناخت کنگ یا وتارا پجہ کارگ کہ آئی ءَ پریزنٹ کنگ ءَ یا اسکرپٹ لکھگ ءَ، نبشتہ کنگ ءَ چونیں صلاحیت استیں۔ پرچہ کہ شاعری ءِ دیوان باں، انچو کہ اسکولاں بزم ادب بوتا، بلے اے وانگ جاہاں، ٹی وی و ریڈیو، مطلب یک قسم بزم ادب ءِ ماحولے بوتا کہ کسے ءَ مشاعرے ءَ حصہ زرتا، شعری دیوان یا کسے کمپیئرنگ کتا، تو اے مزنیں وسیلہ بوتگاں وتی جاگہ۔ شہزاد صاحب، انچو کہ وانگانی، نودربرانی بابت ءَ ما مجلس کنگ ءَ، کوآرڈینیشن تو وت استاد اسکول ءَ وتی وائن ءَ، مات پت یک ایشن کہ آ وڑا سرپد نہ ہم، درست اے وڑ نہ لتیں کہ فکرمند ءَ لازم چکانی فیڈ بیک ءَ گراں، اسکول ءَ رواں، استاداں گوں کوآرڈینیشن کناں، بلے گیشتر عموماً اے وڑ نہ کناں۔ آ شما بھئی چک اسکول ءَ برت، بس مئے ذمہ داری چٹیت۔ او پدا استادانی چے وڑیں ذمہ داری استیں گوں مات پتاں گوں ہوار بوگ، بما ٹیچر، وتی نودربرا گوں۔ اے سیں کوآرڈینیشن ءَ تو چے وڑا گندے کہ چنچو المی ایں؟ جی۔ منی ہیالا اے سکیں اہمیں سوالے۔ او ما بحیثیت استاد ہمے گندیں کہ مئے چاگرد ءِ تہا اے کوآرڈینیشن یا یکے دومی گوما رابطہ اے سک کم ایں۔ آئی وجہ ایش ایں کہ مئے کرا یک ٹرینڈ اے، یک رجحان اے کہ ما اکثر چاراں کہ پت و مات اگاں آئی چک پرائیویٹ اسکول ءَ ایں، جی۔ تو آئی کوشش ہمیش ایں کہ من گوں ٹیچر ءَ گوں آ اسکول ءِ مینجمنٹ ءَ رابطہ ءِ توکا بہ بیں اور بچاریں کہ برے منی چک چے کنگا ایں، چے وانگا ایں، جی۔ کجام سبجیکٹ ءَ سست ایں۔ بلے اگر سرکاری اسکول ءِ توکا وانگا ایں تو ما کہ استے آ کوآرڈینیشن نہ گندیں۔ ہاں۔ تو ظاہر ایں وجہ و دگہ ہچ بوت نہ کن، چک یکیں وڑ اکثر دوست باں وتی۔ صرف ذہن ءَ ہمے گپ نشتہ میگا کہ ما اگاں پرائیویٹ اسکول ءَ دینے گڑا اودا ما چونکہ پیسہ خرچ کنگا ہوں، چونکہ منا ماہ 1000 کپی فیس دیگ پڑی، گڑا ما ظاہر ایں کمو چاراں باریں ٹیچر چے کنگا ہوں۔ ہاں۔ بلے ما اے گپ ءَ بے حالاں کہ سرکاری اسکول ہم چمے جیب ءِ پیسہ ہنچی چلگا۔ ہاں۔ اگاں یک اسکولے 50 60 ٹیچر آں، ہاں۔ ہر کجا 50 60 ہزار کلدار تنخواہ گرگا ایں۔ پدا وہد قیمتی۔ قیمتی ایں۔ وہد دوئیں نیمگا روگا ایں۔ اے چمے عوام ءِ زرانی ٹیکسانی سر تنخواہ گرگا آں، تو ایشانی وہ ڈیوٹی ایں۔ ما پرچہ مرویں، ما وت کہ استیں چنچو براں زاہد صاحب اے کوشش کتا کہ ما پیرنٹس آنا کوشش بکنیں کہ وتی گوما کوآرڈینیٹ بکنائیں۔ تو وہدے کہ ما آہی نمبر کلیکٹ کتگاں، آناں کہ رابطہ کتا، آنی چکانی بابتا کہ واجہ شما بیائے گپ بجنے، وتی چکانی مارا گپ است گوں شما۔ پرچا کہ چک یک پروڈکٹے۔ آئی ءِ سرا تہنا ٹیچر ءِ استادی کار نہ داں۔ ٹیچر ءِ کرا 5 6 گھنٹہ گوازینی، پدا 7 8 گھنٹہ رو لوگا گوازینی۔ لازم۔ جی۔ پدا 3 4 گھنٹہ رو سنگتانی کرا گوازینی۔ اودا چونے من نزانی۔ منی کرا وہدے کہ صحبا کہ 5 6 گھنٹہ واسطہ۔ لیکن ما چارتا مئے کرا پت و ماتانی اے نیمگا رجحان سک کم ایں۔ جی۔ کہ من برویں اسکول ءَ ٹیچر ءَ جست بکیں۔ ٹیچر وت منت کن یرا کہ تو بیا من تئی چکے گوما گپ، تئی چکے بابت ءَ گپ جنگی ایں۔ جی۔ دلچسپی نزوری۔ یکے و اے وجہ ایں، دومی وجہ ایش ایں کہ مئے کرا اویئرنس نے، مئے کرا انچو شعور نے۔ انو مثال کے طور پر یک کسانیں چکے آ بایولوجی مطابق کہ استے آ 11 12 سال ءَ چہ بگر تا 20 25 سال ءَ اے ٹیمبا آئی ءِ سجیں نفسیاتی بنیاد بنی۔ باقی بیماری جسمانی آئی ءَ را 40 سال ءَ چہ رند نوں سمپٹمز کاں کہ جوڑ درداں، چم کمزوراں، جسمانی ہرچی، بلے ذہنی مسئلہ الٹا ایں۔ ذہنی بیماری ہرچی کہ ایک انسان ءَ را کہ وہدی کہ بوگی، آ 11 12 سال ءَ چہ بگر 20 22 سال تک آئی ءَ را بی۔ جی۔ باقی زند پوری آئی ہما وڑا گوزی، ہما وڑا کہ اے ڈیوریشن مطابق آ جوڑ بوتا۔ جی۔ بلے مئے کرا مسئلہ ایش ایں کہ مات و پت انچو تعلیم یافتہ نیاں کہ آ اے سرپد ببن کہ اے 8، 9، 10 سال ءَ چہ بگر تا 18، 19، 20 سال ءَ اے چک بالکل تیزی گوما آئی توکا جنسی طورا بھی اور ذہنی طورا بھی تبدیلی پیداکیں۔ عجیب و غریبیں چک رویہ کناں، عجیب و غریبیں طریقہ کناں، مات پتانی سمجھا نیاہاں۔ اور ہمے دورانا آ بازیں غلطیں چیزانی شکار باں۔ جی۔ اور ای وجہ ایشیں کہ یکی کوآرڈینیشن نہیں، دومی ہما علم، ہما شعور مئے پیرنٹس ہیں توکا سک باز کم ہے کہ آ گونڈو نفسیات را سمجھنے کوشش بکا۔ جی۔ برے برے گونڈو یا گپ جا تو ما ہما ساعت ءَ عقل دے مشن بس کن۔ ہاں۔ حالانکہ آ اگر پنچ غیر ضروری گپ جا، ششمی گپ بلکہ انچی نہیں کہ تئی واسطے زانگ ضروری۔ ما وتی گونڈو رندا وہدے کہ اسکول ءَ رواں، منی گونڈو ہر روچ اسکول ءِ قصہ منا گوشی، منی گوش دارا، منی یک روچی نہ گوشن نہیں کہ بس کا تو فضول گپ جنگا ہے۔ ما وہ ڈیوٹی آتکگا، ما وہ دم برتا۔ تو بلے ما گوشاں بلے بلکہ یک روچے انچیں گپے جتے کہ منی واسطہ یہ زانگ ضروری ہے، ما وتی چکانا گوش نہ داراں۔ ما آہانا نیلاں کہ آ بلے وتی گپاں جناں کہ آ چی محسوس کنگا ہاں۔ اے درسیں مسئلہ، اے نفسیاتی، اے تعلیمی مسئلہ، اے دیما کاہاں، اے گونڈو کہ استیں برے برے چڑچڑا بھی عمرے توکا۔ ما یہ سمجھگے بجاہا یہ عقل دیں، امپوز کنیں، زور زبردستی وتی رویہ کہ تو ای وڑ خراب کنگے، شر کنگے۔ آئیے وجہ زانگے کوشش نہ کنیں ما۔ ایشی چی بھی کہ ہما کوآرڈینیشن، ہما مات پتانی گوما چکے بھی خراب بھی۔ چک سمجھگا لگی کہ منا وہی نہ سمجھگا ہاں۔ ہاں۔ حالانکہ تو آ ٹیم با چک کے عمر اگر 10 سال ہیں، چک کے سمجھگے واسطہ ترا بھی 10 سال روگی ہیں۔ جی۔ تو اسے چک 40 سال مطابق لازم آئی فکر انچو بوت نہ بی بی۔ ہاں۔ اے لہتے انچی چیز ہستن کہ ایشان توکا ناوانندگی بھی ہستیں گو۔ اور ایشان توکا یکی وہ مسئلہ ہمیشہ کہ ما گو کہ ہر کجا کہ ما گیشتر پیسہ خرچ کنے، پہ مئے دلا اودا ما گیشتر ذمہ دار ببے۔ بلے مارا بحیثیت پت و مات، بحیثیت عوام اے گپ زانگی کہ سرکاری اسکول ہم مئے زرانی سر چلگا ہاں، ہاں۔ پہ مئے خدمت واسطہ چلگا ہاں۔ جی۔ تو اے شعور اگر مئے توکا کیتیں گڑا یقیناً ما وتی چکا اگر سرکاری اسکول دیم بھی گڑا ما جستی کنا۔ تو اے گپ کہ کوآرڈینیشن ہے، اے سک باز کمزور ہیں، خاص طور پر مئے گورنمنٹ ادارہ ہیں توکا، اسکول ہیں توکا، اور اے انتہائی ضروری ہیں۔ جی۔ دنیا ءِ ہر کامیابیں تعلیمی ادارہ ہیں توکا پیرنٹس ٹیچر میٹنگ بنتے، ہر دومی سیمی ہفتگے سرا، کم از کم 3 ماہ سرا، 2 ماہ سرا یک میٹنگی بھی، آئی توکا پیرنٹس ٹیچر ملاں، آ گونڈو بابت ہما گپاں ڈسکس کناں کہ گونڈو نزاں منی بارا چی گپ بوگا۔ ہاں۔ ٹیچر وتی مشاہدہ گوشی گوں، پیرنٹس وتی مشاہدہ گوشی گوں، ما وتی چکے اسکول کے وہدے رواں، ہمیں مطابق ما ڈسکس کناں، آئیے ما زاناں کہ چک کجا چی کمزور ہیں، چون آئیے شر کنگی ہیں۔ جی۔ تو چکے شر کنگ تہنا ٹیچر ذمہ داری نہیں، تہنا مات پتانی نہیں، تہنا یہ سوسائٹی نہیں۔ وہدے کہ سیم محنت کناں یک انسانی سرا، گڑا انسان کہ استی یک مثالی کرداری گوما دیما کیتے۔ جی، جی۔ تو باید ہمیشہ کہ ما ہمیں طریقہ کار سر برو۔ باز جوان۔ جی کلیم اللہ، اہمیں سوال ہمیشہ کہ مئے ٹاپک ءَ گوں ریلیٹڈ ہے کہ کوآرڈینیشن مات پت ءِ، استاد ءِ و اسٹوڈنٹ ءِ کہ مئے چاگرد توکا اے وڑ گندگ نہ بی، بلے دیما شتگیں ملکاں اے واسطہ ہستیں کہ پت مات وانندہاں گیشتر، بالکل۔ چکانی توکا آ وڑیں تربیت ہستیں، اسکولانی تربیت ہستاں، پدا استاد ہم بازیں ہیلکاری یافتہ ہاں، بالکل۔ مطلب تعلیم یافتہ ہاں، گیشتر وانندہ تراں۔ آہانی ایکسپوژر بوتا، بلے مئے کرا نیست۔ تو اے کوآرڈینیشن ءَ چنچو المی سرپد بے کہ لازمی کہ بایدیں بہ بی، پرچہ کہ دنیا توکا ہرچ کارے کہ بی ایوکا کسے کت نہ کن، چک وانگا ہیں بلے ہچ سپورٹ نے، فیڈ بیک نہ کت نہ کن، مات پت نیمگا، او استادوں آئی نفسیات حوالہ جست نہ کن، او دگہ اگر نزوری استیں استاد مات پت کرا گپا جو نہ کن، اگر مات پت لوگا ہے سرپد بن کہ آئی توکا کمزوری استیں، آ اے گپ نہ کن، درمیان گیپ ہم بوت کن۔ ہاں۔ اے بازیں غلط فہمی اور بوت کن۔ تو اے بابت چی گوشے کہ چنچو المی؟ جی ہو، زاہد صاحب، اے بالکل تئی گپ بجائیں۔ منا یاد نبی کہ مطلب ما ہم ہمے وڑا بلکہ شمارا ہم وتی ہما اسکول لائف ءَ بگر کالج لائف ءَ یاد بی کہ منا یاد نبی منی مات پت یا مستریں برات یک روچی بھی اسکول ءَ اتکا یا کالج ءَ اتکا منی کرا فیڈ بیک گرگا یا اسٹوڈنٹانی واسطہ۔ من نزاناں، من نزاناں شمئے اتکگا یا من تو گیشتر اتکگا۔ دومی ایشی نا، اے واقعی شہزاد صاحب کہ انچو گوشگا ایں، گورنمنٹ اسکول کالج کہ استاں، آنی توکا واقعی موسٹلی یہی ہمیں پریکٹس بوگا ہے نا۔ بلے من وقت مرچی کہ من وتی پتے آں نا، وہ تئی بقول تئی گپے گئی جنریشن گیپ استیں، اے بل کور بوانے۔ اچو ایجوکیشن نہ بوتا مئے مات پتانا، آ اویئرنس نہ بوتا، آ مرچی گیشتر شتر بوگا، شتر بوگا۔ مرچی من وقت کہ پتی ہے نا، منی چو کے جی اسکول وانگا، ما یہ تقریباً سے یا چہ چار تنگتی، من وقت چوتا پیرنٹ ٹیچر میٹنگ اٹینڈ کتا۔ او واقعی آہاں منا ہرچی کہ منی کمزوری بوتگاں چکے کہ ای فیلڈ ءَ ترو کمو کوشش بکاں یا ای فیلڈ ءَ تئی چک شتریں۔ تو ما ایشی ءَ چارتا واقعی اے امپروومنٹ ایشی ءَ، اسٹوڈنٹ ءِ ہما زندگی ءِ سرا سک باز اثر انداز بی، بازیں گیپ تو کور کت کنے۔ او اے انتہائی ضروری ہیں۔ چونکہ تئی سوال ہمیش کہ اے چچو ضروری ہیں، انتہائی ضروری ہیں۔ ایشی ءَ را بایدیں ہر یک اسکول ءِ سطح ءَ یک لازمی کجام بھی طریقہ یا کہ ایشانی ہما پروسیجرے جوڑ بوت کت کن، یک پروسیجرے جوڑ بکناں کہ اسٹوڈنٹ ءِ جست و پدے واسطہ یا اسٹوڈنٹ ءِ ہما کہ مختلف سبجیکٹانی توکا کہ کمزوری ہستاں، کجا اسٹوڈنٹ ءِ کہ ہما کمزوری ءِ گیپ ایں، آئی ءَ کور کنگ ءِ واسطہ ٹیچر ءِ ذمہ داری تعین کنگ بہ باں و مات و پت ءِ ذمہ داری تعین کنگ بہ باں کہ اے گیپ ءَ را کور کنگ ءِ واسطہ مات و پت اے چیز ءَ کت کت کناں، ٹیچر اے چیز ءَ کت کت کناں۔ تو یک فروٹفل رزلٹ مئے کرا دیما اتک کت کن کہ واقعی اسٹوڈنٹ اے چیز کور بنتی۔ منی ہیال ءَ بغیر کوآرڈینیشن ءَ، بغیر مات و پت ءِ و اسٹوڈنٹ و ٹیچر ءِ اے درمیان ءَ یک کوآرڈینیشن ءِ، یک نزدیکی ٹیچر ءِ سیادی۔ نزدیکی مہ بی، منی ہیال ءَ اے گیپ ہستی و اے گیپ اسٹوڈنٹ ءِ زندگی ءِ واسطہ یک مزنیں نقصان دہیں چیزے۔ جی، باز جوان۔ جی شرفداراں، اے سیادی، مطلب، اے سین تو اسٹیک ہولڈر نام ءَ دیے کہ ایجوکیشن دیما برگ ءِ سینانی ذمہ واری است، اسٹوڈنٹ ءِ، مات پت ءِ، استاد ءِ۔ تو ایشانی نزیکی ہوار بوگ المی۔ تو ہمے وڑا یک اہم تریں سبجیکٹ نفسیات ایں، پرچہ کہ اسٹوڈنٹ ءِ نودربر ءِ نفسیات ءِ زانگ المی ایں۔ او مطلب، شہزاد صاحب، شما وت ٹریننگ کتا، ٹریننگ ءِ دوران ہم ایجوکیشن ءِ یک سبجیکٹ وائینگ بھی باقاعدہ اسٹوڈنٹ ءِ نفسیات۔ او اے حوالہ نفسیات، مات پت ہم چکانی وتی نفسیات ءِ زانگ ءِ کوشش بکنن۔ او ہمے وڑا استاد ہم ذمہ واری استیں کہ نفسیات دانے بہ بی استادان، تاکہ چکانی نزوری استاں، ما ٹیلنٹ ایں، ٹیلنٹ ءَ دیما آرگ ءِ کوشش کنگ بی، یا ترسی استیں، خوفی استیں، تو آئی ءَ پہمگ ءِ کوشش بہ بی، آئی ءَ دیما اسٹوڈنٹ نادینگ بی تاکہ آئی ءِ حوصلہ افزائی بہ بی، یا اے بھی انچیں کانفیڈنس نیست نے، یا کمزوری است نے، آئی ءَ بار بار یاد کن تو لازم اے ہم معاملہ وتی جاگہ کیت گوں۔ تو منی شہزاد صاحب سوال نفسیات ءِ کہ نفسیات زانگ ضروری کہ ہر مات پت پدا ما ناوانندگی گپ کیت نیست ہیں، بلے باز مردم اے نیمگا توجہ ہم نہ دیا، نفسیات زانگ ءِ کوشش ہم نہ کنا، او نہ اے وڑیں مطالعہ کنا، نہ اے وڑیں آبزرویشن است ہیں۔ تو نفسیات چچو المی اسٹوڈنٹ ءِ زانگ، پرچہ ہمائی مطابق تو آئی ءَ اگاں ہیلکاری بدے۔ سک، سک، سک شر سوال ہے، سک ضروری ہیں۔ آئی وجہ ایش ہیں کہ زانگ ءِ، وانگ و زانگ ءِ تعلق کو چونا سوچ ءِ گوما۔ جی۔ سوچ و فکر کستیں آ انسان ءِ نفسیات ہیں کہ چون سوچی، چون فکر کاں، چہ وڑا کستیں آئی ءِ ذہن کستیں، چہ کجام چیز ءِ نیمگا گیشتر راغب ہیں۔ دومی گپ ایش کہ ما واقعی ٹیچر ہرچی کہ استاں، مئے کرا لائقیں ٹیچر استاں، قابلیں ٹیچر استاں، آ بالکل درستیں چیزاں سرپد ہیں، بلے گپ ایش کہ برے برے تئی پورے مہارت، انو فرض کن مثال کے طور پر تو ادا یک انچیں خاصیں ڈاکٹرے بیار کہ آ یک انچیں کمپلیکیٹڈ پیچیدہ آپریشن کت کن کہ دنیا توکا کسی کت نہ کن۔ جی۔ بلے آ آپریشن واسطہ آئی ءَ را یک انچیں آپریشن تھیٹر یا انچیں فیسلیٹیشن لتیں لوٹی کہ آئی توکا آ وتی ایکسپرٹیز پرفارم کت بکن۔ جی۔ مئے ٹیچر بھی ہمے ڈولا، یک ٹیچر قابل لائق ہیں، بلے آئی ءَ تو یک انچیں کلاس روم ءَ برے پترینے کہ آئی توکا وانگ و زانگ ءِ آ اکوپمنٹ کہ نوکیں دورے گا، آئی وس اویلیبل نہیں۔ حالانکہ آئی ٹریننگ کتا، زان سرپدیں، آپریٹ بھی کت کنتے، بلے اویلیبلٹی نیستیں، دستیاب نیستیں۔ تو اب بازیں چیزی کت۔ نفسیات ءِ ما بحیثیت استاد منی وہ سجے ہر ٹائم با فوکس ہمیں چیئے کہ ما یک اسٹوڈنٹ ءِ نفسیات ءَ بہ سمجھی۔ ہاں۔ پہ من دل ءَ اگاں ما گندے آئی ءِ سوچ ءَ سرپد بوتوں یا برے، گڑا پدا آئی ءِ وانینگ، آئی ءِ ٹہینگ، آئی ءِ سمجھائینگ پہ ما ہچ گران نہ۔ پمیشا مئے کوشش ہمیش ایں کہ ما یک برے اسٹوڈنٹ ءِ گوما سنگتی بکنیں۔ منا برے برے مردم گوشن کہ ما ٹریننگ ءَ بھی رواں کہ اے میتھڈ وانگ ءِ واسطہ سک شر ایں۔ بلے من ہر کجا ہمے گپ ءَ جناں، مرچی بھی ہمے گپ ءَ دہرائیناں کہ من نزدیک ءَ بہترین میتھڈ فرینڈشپ ایں۔ یک ٹیچرے جب تک کہ وتی طالب علم ءِ نودربر ءِ گوما سنگتی مکاں، آ آئی ءَ را ہچ بدل کت نہ کاں۔ جی۔ اور آ وانگ وانینگ ءَ نہ کہ آ ترا تئی توکا بدلی میاری۔ جی۔ پرچا کہ انسان ءِ نفسیات یا یہ سوچ ایں کہ آ درساں چی شتر وتی سنگت ءِ گپ ءَ زوریں۔ جی۔ یک برے کہ ترا یقین بو کہ منی سنگت ایں تو آئی سرا بھروسہ کنے، گڑا پدا تو آئی گپ ءَ زورے۔ جی۔ گپ ءَ کہ زورے، ایشی مطلب ایشی تو سکگ ءِ توکا بے۔ جی۔ تئی اعتماد آئی سرا بحال بی۔ دومی نیمگا ما چاریں کہ مات و پتانی واسطہ چنچو ضروری، مات و پتانی واسطہ بھی نفسیات ءِ زانگ، گونڈو ءِ سوچ ءِ زانگ ہمینچو ضروری، ہمینچو کہ استاد ءِ واسطہ ضروری۔ پرچا کہ مات بھی یک استادے، جی۔ پت بھی یک استادے۔ بلے چونکہ مئے چاگرد تہا تعلیم تنیگہ تک یا نفسیاتی شعور یا آگہی انچو دیما نتک کہ ما بگوشن کہ یک عام لوگے توکا نندوکیں کہ ناوانندہ مات و پتی ہوں نفسیات ءَ اکیڈمک طریقہ بزاں ضروری نہیں، جی۔ بلے ہر چیز زانگ یک غیر رسمی طریقہ بھی ہستے۔ مثال کے طور پر، یک مثالی کہ تو یک چکے وہدی کہ یک گپے اشکن جذباتی بی۔ جی۔ مات پت و چارن کہ ای چک ہمیں یکیں گپے سرا ہر ٹیم بہ جذباتی بی، ایشی مطلب ایشی آئی اے زانت کہ منی چک اے گپ سرا زہر گی۔ کوشش بکن کہ اے گپا اوائڈ بکن، اے گپا مجن، یا ہمے گپا دگی اندازے بجن۔ اے مردم را بھی من گوشیں کہ اے نفسیات زان۔ پرچہ نفسیات زانگ ہمیش ایں کہ یک مردمے مزاج چی ایں، آئی طبیعت چی ایں، آئی واسطہ اگر تو کورس نہ کتا، تو یک مردمے را علاج کت نہ کنے، وہ ٹھیک ہے۔ بلے ما وتی عام زندگی توکا بچارے، ما انچو 15، 20، 30 سال وتی عمر کے گوازینے، ما وتی چاگرد کم سمجھیں کہ اے مردمے رویہ ایشیں، ایشی را اے وڑا سلام دی، ایشی را دوست بی، ایشی را بگلا کنگ وش نہ بی، ایشی را دستے ملائینگ دوست بی۔ تو اے بھی یک نفسیات زانگی۔ بلے ما چون کنیں، چونکہ تو گوشت کہ ما پادا پر دے، ما آئی را ڈالچار کنیں۔ ما گوشیں ایشی وہ عادت ایں، ایکٹنگ بزارگی۔ ما وتی رویہ تبدیل کنگ ءِ کوشش نہ کیں کہ چکیں و ٹھیک ایں وتی جاگہ، کستریں وتی جاگہ۔ بلے ضروری نہیں کہ آ منی وڑا آئی انچو عمر نہ گوازینتا کہ آئی شعور منی مطابق بیت۔ تو من کوشش بکیں کہ آئی را انچیں طریقہ گپ بجیں کہ آئی را متوری، آ دلا میاری، اے ہم یک نفسیات زانگی۔ بلے ما چون کنیں، ما برے برے چکانی گوں بھی اناپرستی کنیں۔ ما برے برے وتی لوگ ءِ گونڈوانی گوں بھی اناپرستی کنیں۔ شعور، آگہی، علم مردم ءِ انا ءَ ساری ختم کنت۔ مردم ریزنیبل بی، ریشنل بی، ہر چیز ءِ وجوہاتاں زانگ ءِ کوشش کہ یک ڈاکٹرے ءِ وڑا۔ انچو کہ ریسرچ اتکگ کہ اگاں یک جاگہ ءِ ٹیمپریچر 40 ءَ چہ برزیں، 45، 50 نارملی، آ جاگہ مردم اگاں ترا چار گپ زہر ءِ سرا گوشی، تو دلا میار، تو بزان کہ 40 ءِ ٹیمپریچر ءِ توکا چونا مردم ہمے ڈول بی۔ بلے ما چون کناں، ما ریئیکٹ کناں، ما آئی را جواب مطلب، ما حالات و واقعات نہ سمجھی، نہ چاری۔ میں توکا بزاں ما شعور نیستیں۔ تو منی مطابق اے انتہائی ضروری ایں اور میں مات و پت اگاں بلوٹاں بغیر دگہ کتابے وانگا مردمانی مزاج و طریقہ، غیر رسمی، انفارمل طریقہ نفسیات ءَ سمجھت کت کناں، بازیں مسئلہ حل جوڑ بوت کناں۔ جی واجہ، بوت کن آخری گڈی سوال بی، ہیلکاری، مطلب ہیلکاری مرشیں کہ تربیت بلاہیں چیزے، مطلب اسکول ءَ تو بی، بلے چوک گیشتر لوگاں ایں۔ نو مات پت یا مستریں برات شکلا بی، گوار شکلا بی، تو آ ماڈلاں قسمے، پرچہ کہ آئی ءَ چی رنگ زوری یا آئی ءِ کردار ءَ چی اثر انداز بی۔ تو لازم چک لوگ توکا وانگی ماحولے بی، لائبریری ایں، کتاب ایں، لازم مردم اثر زوری کہ آئی چی، اچھا مستریں برات ءَ چی اثر زوری، پتا چی اثر زوری۔ بلے اے وڑیں ماحول مہ بی تو لازم ہمے وڑیں بدیں ماحولے بوت کن۔ تو چی گوشے اے تربیت کہ لوگ ءَ لائبریری جوڑ کنا یا وانگ ءِ دیمروی واسطہ؟ گوں تو سوال پدا ما ہمے سوال ءَ پدا شہزادہ گوشیں کہ تربیت و ہیلکاری حوالہ چچو المی کہ چکا سرپدی دیگ و زانتکاری دیگ؟ جی، ڈاکٹر صاحب، چونکہ تربیت جند یک کوئی ایجوکیشن ایں۔ تو اگر یک کسی را تربیت دیگا ہے تو آئی را ایجوکیٹ کنگا ہے۔ ہمے تربیت حوالہ چہ لہتیں سال ساری میں انچیں ایکسپوژر وزٹ بوتگا یو ایس اے ءَ، تو ہمے اسٹوڈنٹاں کالجانی بارہ ڈسکشن بوتگا۔ تو آ گوشگا اتاں کہ ما وتی اسٹوڈنٹانا گرگا ہاں صرف، ما کہ ما پاکستان کے ایجوکیشن ءِ گپ جا کہ ما پاکستان ءَ اے وڑ نصاب ایں، کتاب ایں، اے وڑ وانینا، تو آ توکا کہ پاکستانی کہ ہرچی کہ میں پروفیسر میں ہمراہ استا، گوشے، یار پاکستان ایجوکیشن نظام ایشی کہ اودا صرف شما رٹا جنائینگا، شما صرف ہمیں کورس کتاب وانگا۔ یو ایس اے توکا ایشی کہ یو ایس اے توکا تو اودا کہ اسٹوڈنٹ وانے، اودا صرف کنسپٹ تو آئی را کنے، آئی را کریٹیو جوڑ کنگا۔ تو صرف آئی را کنسپٹ یک سوال یہ سمجھائیں تا، آنو آئی کہ ایشی پازیٹیو اسپیکٹاں چاری و نیگیٹیو چاری تے۔ تو اے معاملہانی توکا مسترین چیز کہ استاں تو اسٹوڈنٹ جندے سرا آئیے بازیں چیزاں الگ دیے نا۔ تو آئیے ہما تربیت کے بنیادی کہ آئی را، آئیے ذہن کہ آئی را ردوم زوری دا نا، آ آئیے واسطہ میٹر کنتی۔ جی، شہزاد صاحب، تو گپے جنے پرچہ وقت ما ہمیں والا۔ سر، ہمیں گپا کمیں کلیم اللہ صاحب ءَ دیما برے۔ تربیت کستیں آ بنیاد ایں۔ تربیت تو یک عمارت یہ بنیاد ایں، رندا آئی را تو چنچو ڈولدار کنے آ تعلیم سرا بیت۔ مثال کے طور پر ما یک مردمے ڈاکٹرے، سکی شریں ڈاکٹرے، بلے لالچ کنتے۔ غریب مردمانی خیال نداری، ادا تربیت ایشو استے۔ سکی شریں ٹیچرے بلے وتی ڈیوٹی نہ داں۔ تربیت آئی شر نہ بوتا، تعلیم آئی کرا شریں استے۔ تعلیم ءِ چار ڈومین ءَ، یکی وشیں کہ تئی میمورائزیشن تو چنچو کنے، یکی وشیں کہ تئی رویہ چونے، تو پبلک ءِ گوما چون ڈیل کنے سہمی، چارمی ڈومین ایشیں کہ تئی کردار چونیں نے۔ شر و خراب ءِ تئی کرا چی کنسپٹ ایں؟ او دروگ و راست ءِ کنسپٹ تو زانے نہ زانے۔ لائقی، قابلیت تئی توکا تعلیم ذریعہ چہ کیت۔ آ قابلیت ءَ را صحیح استعمال کنگ، صحیح و غلط ءِ فرق، آ ترا تربیت ءَ چہ رسیت۔ باز مردم ما گندیں شریں تعلیمی شست، بلے آنی تربیت ءِ وجہ چی آ پشتا کپتگا۔ جی۔ آنی گوں ترا گپے جنگ وش نہ بی۔ جی، جی۔ انچیں مردم است کہ آ تعلیم ہچ نیست، بلے تی دل گوشی ما مجلس چی پاد بیا۔ انچیں شوقیں تربیت آئی بوتا، تی دل گوشی ما یہ گپاں گوش بداری، انچیں وشی انداز تی گوں اخلاق سرا گپ جا۔ تو گوشی مقصد ایشن کہ تربیت کستیں انچیں بر بی چہ تعلیم گیشتر اہم ایں کہ پرچا آ انسان بنیاد ایں۔ جی۔ پر تعلیم ہما بنیاد سرا یک عمارت یہ بندگیں کہ تو آئی ءَ چون ڈیزائن کنے، تو ڈاکٹری بے، تو انجینئری بے، تو تی عمارت ءَ چنچو کھڑکی پر کنے، چنچو کانچ پر کنے، تئی مرضی ایں۔ جی۔ بلے اگر بنیاد کمزور ایں، اگر تربیت کمزور ایں، گڑا تعلیم ءِ عمارت ہم زیادہ دیر ءَ نہ اوشتی، جی۔ نہ داری۔ یہ مختصر وہد ءِ توکا ما صرف ہمیں گوشت کنے باب۔ جی۔ باز جوان، ہمیں سرحالی ءَ بازیں گپی پش کپت، بلے شمئے لک منت کہ شہزاد صاحب تئی مہربانی کہ تو مراگش ءَ اتکے، او مہربانی۔ صاحب تئی ہم باز باز مہربانی۔ باز منت وار واجہ۔ جی شرپداراں، وانگ و تربیت ءِ گپ کہ بو لازمی ایں، پرچہ کہ تربیت و تعلیم ءَ علم و زانگ ءَ یا کتاب وانگ ءَ چہ کم نہ ایں۔ بازیں واقعہ چک مثال شہزادہ میں ود دیستا کہ انچیں اسٹوڈنٹ کہ وانندہ نہ ہم، بلے آہانی اخلاقیات، آہانی رویہ ترا انچو دوست بیت، تو شے وا بازیں انچیں مردم شے پلان کالج ءَ ونتگی، بلے آئی اخلاق و رویہ ترا انچو بد کیت ایں کہ تو شے کجا چی ونت سوالے۔ مقصد ایش کہ ہیلکاری، تربیت، ای سک المی ایں، بعدیں دوئیں چیز بباں۔